سمي ملأكو نجايز بحال أب سنة طباب سرحتي إزساتف بقصر سمي موريسي بحال موريس بيز بمجمرة ያው ከም ትኹሉ ግዜ ሰብ ሃገር ሚድያ ንዝፀ ገምዚ በመረዳእ እዩ ዝፍታሕ በመባል ለይትን ቀትርን ኣብ ጻዕሪ ናት ተሆይኑ ንዚ መድረኽ እዚ ስለ ዘዳለዎ ካብ ልቢ የመስግን ደጋጊመ ኣነ እኳ ከምቲ ዝፍለጥ ኣፍቲ ውድቀት ፖለቲካናስ እንታይ ይኸውን ብዙሕ ግዜ እውን ከም መንግስትን ከም ህዝብን ተደጋጋሚ ኣብ ዝተፈላለዩ መድረኻት እናቀረበ ይሰምዕ ነይረ بوجناي كم ناتي رديت كم زعينة public opinion ناس أزخون مدرخ بزي مخفاتو حدثنا بوليتيكا ودقات انديو حدا اوانسي أغلبات يوم أغلبات بتعميت أميمو مستأمويسي نمنتاي كابت أميت نموتسي نفتي عب محردي أو عرزولو سجان نبكلمو تسب كسندو يتوكلوا شو عنا بلع زبل صبع حساب يلعلو زي ورك حساب يعلوهم تي مراحي أمنا يتمخلبات مو نزا أوبريشن زي أخفت مزخولو كوماندوتات نسلتن ناي بوليتيكا نفحين تربع بعين حلفتتون تبكلوا يزبلوا نتسجان نسلتن يبلو بدحرية أوبريشن أفتح داسجات كايد الله ساعة شوعتنا ليتيا توم كوماندو مريض نفتي داسجا مثل أخوهم زريلهم مسعته قوم جيم أفتوش تزرعوا بروندو شوما مسرائيو نتزت نجارهم نتزت الأخوهم ميشن رسيعهم من مبلعاتهم مريت وقحيهم بعلوانا موت إذا ما خلابات بتنتنا موتيهم بدحرية مليسهم نفتي كند حنومينا إلهم زخدونا ببيتسوهم نفتو مخلابات أنت قلت إمو خمزي بكان حناس ولك أولنا تتقعنا ذهبكمنا علامة رسيعنا نبلع مساعتنا تسب زبها الموتي ويقولوا شعور تسقى أي تبكلن سوى السنة تتبكلم مو تبلعنا لم تسفاتو قوروس سو من ملوء استشندي سقاي لنا في ختمه بتقميتكم موتو جميرهم تمخلبات تزحزن كونتات جن حدا محزن زينا سميعهم تمخلبات لولعو عبر اسم مسانمس اخلابات زبلعو سبات موصيهم زبل زينا سميعهم دغنا برعدي كافتساتهم زحسوس نعاهم زبلع حدا حيل خمس مصفليطهم حجخا اتي ناي تግራይ ፖለቲካ አያታትና 83 አዲስ አበባ ካአቱ ከለው ውልቃውነት አጥቂዕዎም አዲስ አበባ ከይዶም ብዛዕባ ጉዳይ ትግራይ እቲ ዕላማ ሒዞሞ ስለ ትግራይ ህዝብ ዝተቃለሱ ዕላማ መስረስዑ ይዝጅምር ትስንኩል ንጹር ዝኾነ ፖለቲካ ፖሊሲ ብዘይ ምህላው ውድቀት አጋጢምና ንመባል እዩ ንጹር ዝኾነ ፖለቲካ ፖሊሲ ተዘይሃሊካ ኢኮኖሚ ፖሊሲ ከዓ ዝወደቀ ይኸውን ዝወደቀ ፖሊሲ ዝሓዘት ሃገር ከዓ መዋዕላ ኣብ ዕንክልል ከም ትነብር ምንም ዘጠራጥር አይውልን تخلعي تمرتي بوليس زبالتي دحر 83 حوحت مراشو إهادقنا بإثيوبيا سلطان كوكوزاتر كلوسي أبناي فيك إديكيشن تتصميدو حدا ممهري انتاي للنسي 84 نحنا حوحت كبرخ أخمد خلوس أنا ماستر نيل أو هاتي هانس اتوم سلطان زحازو شعو سالساي كفلي شارشاي كفليهم حزو سبهم كتصرحهم الساي أقداسون سلا زي كونه قطر السمي مرحنا ليت نحنا ماستر حزنا نمهرهم يلو قطر السمي مرحوهم سالساي كفلي ساتهم كا ماستر سب ديغري كا نايمشت نمهرو نحنا ابزلنا يا ابجريد كي غبرنا ساتهم اسكاب دكتوريت ديغري وصيحهم تحمقون ناتنا نيرو يبل نحدا اكل زوهابا يكون نتشعيتو سلطان تقاطيرا ينبر تشعيتو زنبر اللي تمهرون طقم نيرو بغلص علال سب ديغري سب ماستر اندحر كابرخا مصيوم بزي منم تمرتي سلطان كحزو تفقيدوم لهم تتصقم افتوم مهراتنا زولو اياتاتنا ون عاوي چغر نيرو يو بغلص علال كنزاره حجي كل حماقو تزارينا عين فتحن برغت صبقات نغرات نيروم تگدده بزح مسواعت تخفيلو من اسي تግራይ اسكربيتو حيزو خمار تغيرو زي كحد ነገር حجي تتصقم كوين زلو ግን ንጹር ዝኾነ ፖለቲክስ ዘይ ምህላው ኣብ ፍላይ ኣብ ኢትዮጵያ ዝነበረ حوحت مراشو إهادك نابزي عبي حدا قاخن ودق غيرنا أيو كيدو قصيلو بزعبا بوليتيكا انتاي الناس زي فلت محبرسب كبع على جميع تفطيرو كمتي سنة فقواسا انتاي غيرو حدا اوان او غزو كفت خيا وافر دقيسو تمن الناتو اتادر هرياتو فتقدميت انتاي قدشني لحليفاتو نتتمن دحريو بقيعون اللو يري اللو اي قدسون تبعراي ون كومو نتقواسا مسنخصو اتوم ناي تشعيتو طبيبان زبحالو حكايم تايلوم مجمريا اتا مرز ختوص تا درو تصويعا نتا مرز توصيا درو تصويعا تا مرز ختوصا على قتيلاتا
حزون كتصقن سلازقبو مرق يدليو يتوهيلو من تحريدو بقع تحريدو مرق قرط مسبله سباي او 3 سمون مويتو او تسكارو من مصي تبعراي تحريدو ساعه قديم كان مكلخال كلهم طفيهم تنا حزي زله بوليتيكا اب قديمنا يملكتنا يتوهيلو كله نناتو كل ነገር ዓፂ ዘሎ ስራሕ ገዲፉካ او ትኩረት ገይሩ ከይፈትሕ እንታይ ገደሰኒ ኢልካ ንሓደ ኣካል ብምሃብ ናብ ብጣዕሚ ዓቢ ሓደገኛ ዝኾነ ኩነታት በፂሕና ናይ ኩሉ ሕብረተሰብ ናይ ፖለቲካ ርድኢቱ ዝደኸመና ኾነ ተሳልሳይ ኣብቲ ዝበልካ ናይ ትምህርቲ ፖሊስና ልምዓታዊ ዲሞክራሲ ሪፐብሊክ መንግስቲ እናተባሃለ ቃላት ብምቅያር ብቻ ሓደሻ እንታይ ተባሂሉ እቶም ስልጣን ክቆጻጸር ከሎ ህወሓት ኣብ 4 ኪሎ እቶም አሻዒቱ ዝተረኸቡ ኣብ አዲስ አበባ ሃፋትን ብርጅዋታት እዮም ነይሮም ንዚኦም ንምውዳቕ ተባሂሉ ወያናይ በዓል ሃፍት ንመስርት ተባሂሉ ወያናይ በዓል ሃፍት ካ ጥራሕ ናይ ህወሓት አይዲዮሎጂ ይደግፍ እምበር እሱ ክሰርቀሉ ዝኽእል ባይታ ተኸፊቱሉ 20 ገለን ዓመት ኣብ ስርቂ ሕሊፍዎግዚኡ በሃፍቲ በወያናይ በዓል ሃፍት ሽም ዝኣከው ሃፍት ክቆጻጸሮ ስለዘይከኣለ እቲ ነፃ ዕዳጋ እዩ ዝበሃል ስርዓት ከም ድሌተይ ኣግኒየ ኢሉ ንሕብረተሰብ ብዘይጠቅም መንገዲ ክጥቀመሉ ምስ ጀመረ እቲ ምሁር ንታሕትና ወደቀ እቲ ወያናይ በዓል ሃፍቲ ከዓ ብትስተፈቅደሉ መሰረት ከም ድሌት እናገበረ እቲ ናይ ሃፍቲ ክፍፍል ኣፈላላይ ተፈጢሩ ፕላስ ሴፐሬሽን ኦፍ ፓወር ዝበሃል የለን ስልጣን ክፍፍል ዝበሃል የለን ሓደ ፋሚሊ ንሓንቲ ፓርቲ ከም ድሌቱ ገይሩ ከሽከርክረላ ክዕንደረላ ዝኽእል መድረኽ ተፈጢሩ نزي أب قلت أخي زاربتي زمهر حيل سوون تشعيتوا مهور يتباهلوا بحبرة لهيك أن زبهلوا قان زي أفريحوا فقادوا عالم كبتاتن تغيروا حجي زيرو انتي خوينو قتالي سبعيكي تقتالي حوكي زيرو حازن نواخي يلوم عبيتي تاناي تقراي قداي ما كله زيرو نهب تقراي خوينو سو اتقند ودقت افتي نصورنا ترانسبارنسي زخونه ناي بوليتيكا ريوت بزي مهلاون زخلو حزبو وديقو قمتي ناي ايكونومي بوليسناون حزبو وديقو تناي تمرت بوليسناون فيك يو انا لمعاتاوي منقست تواهيلو يفلط 2015 ناي ايثيوبيا بوليس تايزل اندستريال زخونه بوليسي نختل تواهيلو معات حواتنا انجينيرينغ اصنيعهم قدمي زنبره حرشا تخرت استجبره نيرو تحرستاي كل ነገር ተመቻችሉ ተባሂሉ ከም ተስተደለየ አይቀጸለን ማዓት ኢንጂነሪታት ኣብ ዝምረቁሉ እዋን ግን ና ኢንጂነር ስራሕሞ ክርከብ ግደፎ እቲ ውድብ ተዓቢ ችግሩ ኣብ ውዳበ ዝኣምን ፖሊሲ ሒዙ መጽዩ ከመይ ተልካንስ ሓደ ብድሮን ቴክኖሎጂ ዝተመረቀ ሰብ ምስ ሓደ ናይ ሕርሻ ካድረ ዝኾነ ሰብ ተወዲብካ ኮውልስተን እንጽፍ ይበሃል ደርሁ ከተባዝሕ ለኩ ብሞያ በፍጹም ዘይጋነዩ እቲ ዘ ራይት ፐርሰን ኢን ዘ ራይት ፕሌስ ዝበሃል አባሃላ ክፍጸም አይካለን በፋርማሲ ተመረቀ በሜካኒካል ኢንጂነሪንግ ተመረቀ በካሜራማን ተመረቀ በስተፈላለየ ሞያ ተመረቀስ 15 እና ተወደኩም ንዑ ተዋይለም በጅምላ እሳቶም ኣብ ዘይፈትዎ ሜዳ ሞያ ተጠሚሮም ክሰርሑ ተገይሩ ውጽኢቱ ቃ ንዓደዳ ምብታን ልቃሕንም ዘይ ምኽፋል تمنكس زمቻቸውሎም ዕድል ንዘይ ምጥቃም ተገይሩ እቲ ምሁር ኣብ ዘይድ ኢንዲቪጁዋል ራይትስ በሃል ብስሩዕ ብፍላይ ኣብ ዞም ደቀቅትና ናእሽተን ዳኣንቲ ንብሎም ኣይነበረን በቃ ምስ ዘይት ደልዮ ሞያ ምስ ዘይት ደልዮ ዘይት መልኩ ዓይነት ሞያ ተጃሚልካ ትሰርሕ ዕውት ኣይኮነን ኣብ ከምዚ እዝን ወዲ ከምዚ ተደሚሩ نابز ودقت زي بصحنا حجي عفتي خمي غيرو خعري يخيل زول انت عليلنا خا بخمس عينت بابليك اوبينيون زركبلو نايزته ناي مدرخ بفلايكا من اسيات از غزي زناتنا بسرو انا 100% خوين نغركم من اسي كاب حد كاب مطرطار وصيو كاب فقادو دابونا اب حميت تغلاكيلو اب كمز عينت مدرخ بمرخاب ايهن ميهن بموال سلطن زخونه قالس بمكياد يخعوت بتعم حفر كويا ابز زلنا يغزيما اب 3 ساعات سي منغسي زغيرلو عالمينا زلنا حدا سبات انت يقولوا بزعوا هاجرونا الكانيركا هاجر تግራይሲ ክትኸውን ትኽእል ማለት ይለኻ حتت ኣብ ታሪክ ዓለምኮ ሃገር ነራ ቆሸት ዝኾነት መጀመሪያ ግዜ ኮ ትግራይ ኮያ ተመክሮሎ ባህል ኣለዋ ቋንቋ ኣለዋ ከመይ ዘይትኾነሉ ትግራይ ሰበለዋ ዝብል ሓደ ግዜ ደርፍ ክሰምዕ ከለኹ ሲ ትክክል እዩ ሰብ ኮለዋ ትግራይ ማዓት ምሁራን ብሰንኪ
حلكوس قوطاي زخونه محدرا عدوم እናናፈقዎ ኣብ ስደት ዝነብሩ ማዓት ኢንቨስተራት ማዓት ዲያስፖራታት كله بحلكوس ቢሮክራቲክ ዝኽተል ስርዓት ዓዶም ለቂቆም ዝኸዱ እውነት ከም حق ክናገር ንጉራ ንጃህራ ዘይኮነት ኣብ ዓለም ዝተዓደለት ዓዲ መንያ ተልካን ብሂማን ሪሶርስ ትግራያ بتفطراو حفتي تግራያ ንትግራይ ዘይብህግ ዝኾነ ይኹን ናይ ዓለም ፍጡር የለን ብግልጽ ዘይንዘራረብ ዓበይቲ ሕዋትና ኮን ይነግሩና ለው ኣውሮፓን ኣሜሪካን ዝነብሩዎ ህይወት ንምንባራ ምችውት ዝኾነት ምድራገነት ዝኾነት ትግራያ ግን ሰዓን ስልጡነት ተሐሳስባ ዝፈረሰት በቃ ዝበስበሰ ስርዓት ንኹሉ ሒዝዎ ወዲቁ እዚ ክስተኻኸል እንተኾይኑ ከዓ ከምዚ ዓይነት መድረኽ ብምድላው ግልጽ ዕላል ካብ ፍርሕ ወፂና حجكون ارسبرسنا نتطرطر له غزي ጉዳይ ጸጥታኮ ካብዚ ወፂና እንታይ ከም ዝገጥመና ኮይኑ ፈልጥና ንሕና ጉዳይ ጸጥታኮ በጣም ኣብ ሓደጋ እዩ ትግራይ ቅድመ ሕዚ ኣብ ታሪካ ሪኣቶ ዘይትፈልጥ መከራ ኮይ ወሪድዋ ዘሎ ህዝቢ ትግራይ ሲ እቶም መራሕቱስ ነቲ ናይ ህዝቢ ትግራይ መከራ ክፍኣት ሕሰን ከም ነጸላ ተወንዚፎም ወይም ሸናሕና ወሉ ዝኸዱ ዘለው ነቲ ውርደት ከም ካባ ተኸዲኖሞ አዶ ትግራይ ንብዓታ ብምንሊክ መልዩ ክትሰቲ ይገብርዋለው ንዚ እትመንእሰይ ክፈትሑ ዘሎ ዋ بتدقاقام تناقاقيرنا شكسبير أو صحفون تايل فرع سب قدم مماتو شح جزي زموت من إساي تقرأيكو ودي عسرة عامت كوينو ودي عسرة عامت مويتو ودي 4 عامس كونه يزقبر بتشنك بعلو بحكي عانسي كالي عد ممارس إيبلنا توليدنا تقارو موتنا تقارو نخونا لازا عاد زي أبتش أزلا سلازي كفرح واتينا نفتنا ينسألنا مدرخ بممسا استخفل كفل مسواتي كفيلنا خندحنا نخيلت ناي تقراي ودك أزل حجي نحنا من أسياتنا بكل تقال نجيرو من أيام تخيلكم سلطان كابدرقينا منتقلنا لهم نايم عبيت مرحتنا منتقلو فقادوا دابنا ناخدكم أي توكيو تخكلهم يوم نحنا بتخكل كبر لنا تتصبقوا من نارنا حجين مليو فوسيسو سلازي انت ايو نزي كله ودقت مفتاحي كون زغل اب زبل كنعلل كلنا كلنا قداي تግራይ قداينا ايو إلنا حساب بناصنت ناغيرنا انبي نملكي نعخاينت نبارنت انبي ابوتاتنا كو زتبارخت عدي زقدست عدي كبارنت نصا زخنت عدي ما هيو من حليفهم سلاز بتبعات نت حلكوس زخونه نبوزع عامات نهزب تግራይ ناب عبي ጉድጓድ እትይዎ ዘሎ ስርዓት ብምቅዋም ስልጡን ብዝኾነ መንገዲ ስልጡን ብዝኾነ ብምቅዋም ሓድሽ ንኹለና ሓቋፋይ ዝኾነ ስርዓት መንግስቲ ብምትካል ክፍታሕ ይኽእል መንእሰይ ኩሉ ግዜ ተባሂሉ ናፍቲ መሪሕነት ናብ ቅድሚት ክመጽእ ብምግባር እዚ እንተዘይገርና እሳቶም እናበዝሑ ንሕና ናዋሓድና ኢና ክንኸድ ተዓዲ ከም ጃፓን ናይ ሽማግሌታት ዓዲ ኮይና ክትቀሪ أنا عاد الشعب بيني خوينا كحسب كلهم اسمع حزتيس وعبي سبك بسرو نابيس عندي زغير نالجزي هو سلطان وانبر ندعمو معزي منه خوينو حاسبك علي خا تولدت وانبر أما ودأتا بزعبة تهزلنا يفتح خلخوسي أو حدا عدي حدا جنرال ناب زخون دحري عسرا حمشي عامت وق قالسو بتعم قوسيلو كله سونا تقوسيلو سي زعدي كو حرا وصت بر دحر كذا حزبي فتحن نصنتن كركب يلو ابز مسغن له اوان ناب قبيله يخيد افت قبيله غداي نيرو بزح معلت ملالي سمو حزين بوشتو نزيه تقاليس انا نزيه بزحات مناسيات كمزح زغطيمنا زلو دحر مسحاتتوتي بعل غداي ناي تقبيله انت اخا خوين كايلوس كافتو 25 عامت ملو استواقاهو قسلي سوونتي استبساسع نلعلس حجي فتح زسان كله علت احمي مني له تبتري ما يفتح مسان كنت ينو يحمم مخان تبتري سلاز نفتحي نمعرنت نحادنت على حدنا تطو كنمل زلنا افتناي حمشاي بزعبا هاجر كنهنص نخل لينا عقم لنا ديزبل انا بزح زارب ايدلن قدم حجي تمكرو زيبلنا تزخون نيرنا هو حجينا لنا ايو دنگرگر جين علو ايو بفلايت من اسنتاي اللي كاب عرق تجميرهم سي انا حنا كو هاجر كنون كو طبق كو تግራይ ግን እዚ ኣምዶም ክመርሑና
وأنت ودي حوحات ما مس إثيوبيا نايزل عالم فقر يزلوه انت ايلو مرحك حوحات رامو إثيوبيا وي موتي لكوس كحجي يقالس لكو انت ايلو تግራይ كمر ترديت ونا يولني مثلا انت منسي تግራይ كنفتح هاجر كتخوننا ندلينا ግን እዚኦም ተመሪሖምና እንደገና ተጸቦም ያ ዝዓድሞ ግልጽ ስለ ዝኾነ ትዕላል ክትጸቦም ያ ምኽጭቁንና እዮም ዝብል ስጋኣት ይዘለዎ ብዚ ኣይትጠራጠር ሕወሓት ኢትዮጵያ ለሐመ እያ ኢሉ ይዛምን ዓባይ ለሐመ እያ ትሕለብ ያ ድሓር ወጊኣቶ እምበር ጸባ ዘለዋ ለሐመ እያ ኢሉ ይዛምን በኢትዮጵያ ይደራደርን ነታ ሃገር ክመርሕ ዝኽእል ግን ብሄርተኛ ዝኾነ ዝሰልጠነ ውድባት ኣለውኩ ስለ ሃገር ከም ንበዓል ውድብ ናጽነት ትግራይ ዝኣመሰሉ ኣለዉ ብዛዕባ ባይቶና ኣለውኩ ማዓት ብዛዕባ ሃገር ትግራይ ዝምነዩ ማዓት ውድባት ኣለውናኩ መማረጺ ስለዚ ነቲ መንእሰይ ክሕልፈሉ ዝኽእል ብዛዕባ ትግራይ ሃገር ከይትኸውን ንፈርሕ ስግኣት ሶም ከይመርሕና ዝብል ኣይትጠራጠር ኣይቕበሉኻን እውን ሃገር ንኸይትኾነ እንዲ ዝኹሉ ሕርግድ ኢሎም ዝቃለሱ ዘለዉ ብስሩ ሓደ ዘመናዊ ቃልሲ ነምጽ ኢሎም ትግራይ እንታይ ይብሉ ከለው ትግራይ ናበይንና ኢትዮጵያና ኩላትና ዝብል ሞደርን ጨዋታ ክነምጽ ኢሎም ሕዘም መንቀሳቀስ እዮም ዝርከቡ ከምቲ ቀደም ያው ኤርትራ ናበይንና ኢትዮጵያ ናይ ኩላትና ዝብል ዝሓዝዎ ዝተደርበየ ሰነድስ ነጊፎም ሕጂ ትግራይ ናበይንና ጌርና ኢትዮጵያ ናይ ኩላትና ዝብል መማረጽ ሓሳብ ነምጽኢና ዝብል ሓሳባት ይንቀሳቀሱ እዮም ዘለዉ እዚ ፍጹም ተቀባልነት የብሉን ንሕና ኢትዮጵያ ጸላኢትና ትኹን ዝብል ቃል እውን የብልናና ንሕና ጽብቕቲ ጎረቤት ክትኾነና እያ መልካም ጉርብትና ዘለዋ ዓዲ ክትኾነና ኢና ንደሊ ዝሓለፈ ሓሊፉ ድሕር ኸዚ ግን ምዚኣ ዘቐጽለ ይብልናን ዝብል እምነት ከምናተይ ኣለኒ ብስሩ ፎቲና ተይፎተና ናይ መጨረሻ ከም መፍትሒ ካብ ተጸባይነት ናብታ ሃገራውነት መጺና ኢና ክንድሕን ንኽእል ከም ህዝቢ እምበር ብዝተፈላለየ ኣነ ዝገርመኒ እውነት እቲ ግዜ ከይሓፅርና ተሰከፍኩ እምበር ከምዚ ኩለን ሃይማኖታት ሲ እንታይ ብላኻ ፀላኢ ክድመኒ ተልካየንሲ شيطاني ين زمان بقى شيطاني صلاي ناي كله هيمانت بقولك خازم صلاتنا ناسي مني صلايكم تلكاين ولا خاب تي بي ال اف جميركا ولا خاب سرعه تقرف شعبيه جميركا ولا خاب بلصقناس تግራዋይ بقى صلايو كومن زسمع ما حد ነገር تግራዋይ بوشتن بدገን ምጽናቲ انا እንታይ ይብሎ እና አብሩል ዘይ ርዕስ ዕውር ተባሂሉ ዋ ብግልጽ ቃል ኮ ነጊሮምናኩ እጅኮ ደፊ መጽኮ ትግራዋይ ንዝባል ምንነት የለን ዝባል ምንም መረጋገጽ ይብልና እንትና ያክሱምና ለሊበላ ዝብሉ ሙራቲና ንብሎም ሰባት ኮይ መጽለውኮ እስካብ እንታይ ንኸውኒና ንርኢ ዘለና ብጣዕሚ መተሐሳሰብ እዩ ንዚኻ ሓቢርና ብምቅላስ እርሰ በርስና ከጣፉኡና ዝምክሩ ኃይልታት ኣለው ንኹለና ኣየኻና በሉ ንኹለና ኣየኻና በሉ እርሰ በርስና ከናቁርና ሃገር ብዘይ መሪሕነት ክትተርፍ ኣነ ሓደ ሻይ ጨንቀኒ መን ይዳ መጽእ መርሕና ዘዝመጸ ትግራዋይ ሽምና ወጻና ዘዝመጸ ጉጅለና ፈለና ደንበና ፈለና ተበቲና ከይንተርፍ ኣብ ዓቢ ሓደጋ ኢና ዘለና እዚ ክንረዳደው ዘለና ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘሎ ኩሉ ትግራይ ትምልከተኒያ ትግራይ መረበተ እያ ትግራይ ናይ ወለደይ ውርሲ እያ ኢሉ ዝኣምን ዘሎ ኩሉ ፈታዊ ሃገር ኣለዩ ኣብ ኣፈላላዩ ኣጽቢቡ ኣብታ ሓደ ክገብሮ ዝኽእል ሓደ ብምዃን ጸገማቱ ክፈትሕ ይግባእ ይብል ብጣዕሚ يغني لي نزعبكوني كله عدل ثانك يو